أهلا وسهلا بكم في قناة حسام للمعلوميات. نرجو دعمنا بالضغط على زر اللايك والاشتراك في القناة وتفعيل زر الجرس ليصلكم كل ما هو جديد، ولا تنسوا أيضا مشاركة الفيديو مع أصدقائكم، وشكرا. لا تخبر الناس ما قد جد أعياك، فالجرح يا صاحبي إن قلت أذاك. كم ليلة بت تشكو حرقة ألمان، أما علمت بأن الله مولاك. إن جئته مثقلا بالهم معترفا، أزح عنك الذي بالأمس أضناك. فارفع كفك للرحمن مدهما، ما خاب من قال يا الله رحماك. الله يعلم ما في القلب من وجع، فلا تظنن أن الله ينساك بسم الله والصلاة والسلام على محمد رسول الله، سيدنا وحبيبنا نبينا وشفيعنا يوم نبعث إن شاء الله. إخواني الكرام، أعزائي الكرام، عزيزاتي الكريمات، مرحبا بكم في درس جديد أو في فيديو جديد لقناتكم قناة حسام للمعلوميات. في الفيديو السابق تطرقنا إلى كيفية ضبط إعدادات سمارت فويس، ولكن لم أنتبه أو نسيت أن أقول لكم هناك نوعين من السمارت فويس. السمارت فويس الأولى هي السمارت فويس الذي شرحتها لكم المرة السابقة، هي سمارت فويس معدلة أي مدمجة مع الأصوات. أما اليوم جئتكم في شرح جديد وهو كيفية ضبط إعدادات سمارت فويس ولكن مع مجلد فوكاليزر إكس. فوكاليزر إكس هذا ملف ينبغي علينا أن ننشئه وأن نضع بداخله الأصوات التي نفضلها، وهي هناك عدة أصوات: أصوات عربية، أصوات فرنسية، إنجليزية، إسبانية، إيطالية إلى آخره، وهي متعددة الجودات. بدون إطالة أو قبل أن أبدأ في شرح هذا الفيديو، أرجو منكم أن تدعمونني بزر الاشتراك في القناة وأن تفعلوا زر الجرس هكذا لكي يصلكم كل جديد أقوم بنشره لكم إن شاء الله. كما أن أطلب منكم أن تدعمونني بزر اللايك لمن يعجبه محتوى الفيديو، ولمن لا يعجبه محتوى فيديوهاتنا فعليه بالضغط على زر لا إعجاب وترك تعليق لنصلح الخلل أو نصلح الخطأ. كما
أتمنى منكم أن تتقاسموا هذه الفيديوهات مع إخوانكم وأخواتكم هكذا لكي تعم الفائدة على الجميع بإذن الله عز وجل. بدون إطالة نذهب مع بعض إلى ميفيشي، وهذا كلمة ميفيشي هي موجودة في أجهزة السامسونج. هناك هواتف تجدونها ميفيشي، هناك هواتف أخرى تجدونها جيستيونير دو فيشي. ميفيشي تجدونها في هواتف سامسونج، جيستيونير دو فيشي تجدونها مثلا في هواتف الشاومي أو الكوندور أو إلى آخره. ميفيشي هي ملفاتي، أما الجيستيونير دو فيشي هو مدير الملفات. بدون إطالة نروح إلى الميفيش. Accueil. Écran d'accueil. Rechercher. Dossier. Dossier. Facebook. Drive. De notif. Select. Paramètres. Web Business. Facebook. Drive. De notif. Sélectionne. Ajouter des applications. GTShow. Du recorder. YouTube. Media. Add music to. WhatsApp. App free. Mes fichiers. هو دوسي ميفيش، نضغط عليه Mes fichiers. Rechercher. ونروح مع بعض إلى كلمة ستوكاج انترن. Tariq.zip. Nicolas.zip. Tariq.zip. Smart. Tariq.zip. Retour. عفوا. Écran. Facebook. Drive. Select. Facebook. Paramètres. Web Business. Mes fichiers. كما قلت لكم نضغط Mes على fichiers. ميفيش. Recherche. Tariq.zip. Affiche. Catégorie. En tête. Image. Document. Téléchargement. Fichier. Stockage interne. 21,63 gigaoctets. 64 gigaoctets. نضغط عليها. Carte SD non insérée. Stockage interne. وبعدها Stockage interne. يظهر لنا Naviguer كل vers le haut. Affichage des articles 1 à 10 sur un total de 14. الخاصة بالتطبيقات التي هي عندنا أو المحركات التي هي عندنا. احنا ما يهمنا حتى دوسي حتى ملف، إلا الدوسي الوحيد هو دوسي دونلود. هذا الدوسي دونلود أو هذا الملف أو هذا كما قلت لكم هذا الملف هو يعني دوسي ملف بمجرد أننا نحمل التطبيقات تخزن فيه كل التطبيقات بطريقة افتراضية. نضغط على الدوسي دونلود. Download. ها هو نضغط عليه. Download. Naviguer vers le haut. Affichage des articles 1 à 7 sur un total de 7. بعد ما نلقاو الدوسي دخلنا لدوسي دونلود نلقاو عدد من التطبيقات اللي راني ثبتها وعدد من التطبيقات اللي مازلت ما ثبتهاش. المهم هذا ما يهمناش. نلقاو هنا نلقاو الأصوات. هنا نلقاو الأصوات. Aurélie 0. App backup et cher-pro-bav- download. App Aurélie 0.zip. هنا only. Du recorder-1. Document. Nicolas.zip. Smart. Nicolas.zip. Smart. Tariq.zip. طارق. Smart TVO. Nicolas.zip. Smart TVOIS-bas 2.8.4.apk. وهنا سمارت فويس. المهم هادو بكل ما يهموناش دكا. باه نبداو نخدمو لازمنا نكريو النوفو دوسي، بمعنى لازم ننشئو ملف جديد. وباه ننشئو ملف جديد نروحو لكلمة اوبسيون سيبليمونتير. Download. Stockage. Accéder. Options supplémentaires. اوبسيون سيبليمونتير. هنا كتلقاو بعض الهواتف تلقاوها اوتو اوبسيون بلو دوبسيون الى اخره. Fenêtre pop-up. Modifier. هنا نلقاو موديفي. بعد ما دخلنا الى اوتو اوبسيون نلقاو موديفي. Partager. نلقاو بارطاجي. Créer dossier. نلقاو كري دوسي. هنا نضغطو على هذه كري دوسي. Alerte. Créer dossier. Affichage du clavier arabe. Algérie. Arabe. Modification en cours. Nouveau dossier. هنا هذا الدوسي يسمى افتراضيا بنوفو دوسي. حنا ما نسميوهش نوفو دوسي. كون نسميوه نوفو دوسي ما راحش يقرانا الاصوات نهائيا. لازم علينا وواجب علينا ويفرض علينا انه نسميوه باسم واحد ووحيد هو فوكاليزر اكس. نربح يقرانا الأصوات العربية والفرنسية إلى آخره. يعني كل شخص يحب يستعمل اللغة اللي يحبها. باه نسيبريميو هاد النوفو دوسي نضغطو على زر سيبريمي. Supprimer. Texte effacé. قالك تكست إفاسي. دوك نكتبو سيبريمي. Langue suivante. نكتبو Affichage du clavier français. France. AZERTY. فوكاليزر اكس. كيف نكتبوها؟ نكتبو في او C.
V. O. O. Fin. L. K. ك K. A. A. Fin. K. L. I. Z. R. E. R. S. Z. E. E. Fin. X. X. Fin de champ. فوكاليزر اكس كيف تكتب في او كا ا ال اي زد او ار او اكس. كيما قلت لكم ما لازمش نغلطو في الاسم تاع المجلد نهائيا، حتى وكنا ننساو حرف واحد ولا نغلطو في حرف واحد ماهوش راح يقرانا الأصوات. Application restreinte. ها اسمعوا. Annuler. Créer dossier. Modification en cours. Vocalize Rex. فوكاليزر اكس. دوك نضغطو نحوسو على كلمة كريي بوطون Créer. ولا كريي، نضغطو عليها. Download. Option supplémentaire. هنا Clavier français. France. AZERTY. Masqué. كرينا لو دوسي فوكاليزر اكس. App backup et cher. Vocalize Rex. ها دوسي فوكاليزر اكس. العملية الموالية وش هي؟ أننا نروحو للأصوات تاعنا هما مادام يقول لك راهم زيب معناتها هم مضغوطين. حنا باه نفكو عليهم الضغط نتبعو الطريقة الثانية. App backup. Aurélie. Du Aurélie. 0.zip. نروحو لأولي مثلا هذه نضغطو عليها ضغطتين عاديتين. Aurélie. 0.zip. ضغطتين Cocher. Un sélectionné. متتاليتين. Tout. Affichage de l'article 1 sur un total de 1. اكسترا بوطون Extraire. ولا اكستراغ. نضغطو Alerte. عليها. Extraction de un dossier. Uselect-Aurélie-Full.da. Mes fichiers. Naviguer vers le haut. قد فكينا عليها الضغط. هو كان زيب حنا رديناه صوت عادي غير مضغوط. Recherche. Liste. Options. Accéder à. Stockage. Download. Aurélie. 0. Aurélie. هذا الدوسي اولي دوكا واش نديرولو؟ نروحو نديبلاسيوه للدوسي فوكاليزر اكس. كيف نديبلاسيوه؟ تبعوا الطريقة نضغطو عليه الضغطتين الأولى عادية الثانية مطولة حتى نسمعو هاد النقرة تاع طوركباك كيما راكم سمعتو. بعدها نحط يدي الفوق. Cocher. Un sélectionné. Tout. Supprimer l'élément sélectionné. Partager les. Afficher les détails des. Copier les éléments sélectionnés. Déplacer les éléments sélectionnés. نديرو ديبلاسي. ديبلاسيوه vers le dossier. Naviguer vers le haut. Recherche. Liste. Options supplémentaires. Accéder à la. Stockage interne. Download. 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 نروحو App backup et نخليو cher-pro-bav. Vocalize Rex. dossier vocalizer X. Vocalize Rex. نحوسو Naviguer vers le haut. déplacer ici. Déplacer ici. هكذا. Alerte. Déplacement de un dossier. Un élément déplacé vers Vocalize Rex. C'est bon. Vocalize Rex. بهذه Affichage de الطريقة l'article 1 sur un total de 1. يعني ديبلاسينا فكينا الضغط على الصوت الأول وديبلاسيناه للدوسي فوكاليزر اكس. نفس الطريقة للصوت الثاني وللصوت الثالث مادام أنا طلعت 3 أصوات. Retour. Download. Affichage des. Aurélie. 0. Vocalize Rex. App backup et cher pro. Aurélie. 0. Du recorder-bas 1. Aurélie. 0.zip. Du Smart TVOIS-bas. Nicolas.zip. نروحو نيكولا هذا كذلك صوت فرنسي كنديان ولا حاجة كيما هيك. المهم أنا طلعته فقط. نضغطو عليه ضغطتين الأولى عادية عفوا نضغطو عليه ضغطتين متتاليتين. Nicolas.zip. Cocher. Un select. Extraire. هكذا. Alerte. Extraction de un dossier. Sins-bas Nicolas-Badri 80-bas 1175 MRF 22-bas 1175-bas 02.da. فكينا عليه. Nicolas. Naviguer vers le haut. Nicolas. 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 دوكا نعاودو نديبلاسيوه للدوسي فوكاليزر اكس. نديرولو نقل. Cocher. Supprimer. Partager les. Afficher les détails des. Copier les éléments sélectionnés. Déplacer les éléments sélectionnés. ديبلاسي vers دوسي داونلود وبالتحديد vers دوسي فوكاليزر Naviguer. اكس. Recherche. Liste. Options supplémentaires. Accéder à la page. Stockage interne. Download. هكذا. Download. Documents Mediafire plus. Du recorder. Aurélie. App backup et. Vocalize Rex. Vocalize Rex. Déplacer ici. Annuler. Déplacer ici. déplacer ici. Alerte. Déplacement de un dossier. Un élément déplacé vers Vocalize Rex. Vocalize Rex. Affichage des articles 1 à 2 sur un total de 2. دوسي فوكاليزر اكس هذا الدوسي اللي انشأناه. Nicolas. Aurélie. Vocalize Rex. اولي ونيكولا. قلنا صوت عربي فقط. Retour. Download.
Aurélie. Nicolas. Smart TV OIS. Tariq.zip. Affichage des articles 1 à 10 sur un total de 10. نفك عليه الضغط للمرة الثالثة. هذا الصوت الثالث. Tariq.zip. Coché. 3 sélectionnés. ES. Tout. Affichage des articles 1 à 3 sur un total de 3. Extraire. Alerte d'extraction de 3 éléments. Sims-bas Tariq-bas full-bas VSSQ5-bas F22.da. Tariq. Naviguer vers le haut. قد يعني فك عليه الضغط. Local. ARW. Local. ARW. Tariq. Download. Tariq. ARW. Local. Manifeste.in. Retour. نرجع فقط. Download. Nicolas. Aurélie. Download. Hop. Nicolas. Tariq. Vocali. Tariq. هاو صوت طارق. قال لك طارق فقط ما قال لك موزيبا. نضغطوا عليه الضغطتين الأولى عادية والثانية مطولة. نسمعوا هذيك النقاط طرق باك ونديبلاسيوه للدوسي داونلود وبالتحديد للدوسي. Non coché. Supprimer. Partage. Afficher les détails. Copier les éléments. Déplacer les éléments sélectionnés. هكذا. Navigue. Recherche. Accéder à la. Stockage. Download. Aurélie. 0. Download. Stockage interne. Aurélie. 0. Nicolas. Tariq. Vocalise Rex. Vocalise Rex. Download. Stockage interne. Accéder. Options. Liste. Recherche. Naviguer. Déplacer ici. Alerte. Déplacement de un dossier. Un élément déplacé vers Vocalise Rex. Vocalise Rex. Affichage des articles 1 à 3 sur un total de 3. ثلاث أصوات في هذا المجلد فوكاليز إكس. كاينة حاجة فقط نزيدو نديروها. هي كاينين بعض الإخوة أنه يحبوا يحطوا الدور السمارت فويس. التطبيق تاع السمارت فويس هذا المحرك يحبوا يحطوه في الدوسي فوكاليز إكس، وكاين اللي يحبوا يخليوه على برا عادي. أنا راح نحطوه في الدوسي فوكاليز إكس أحسن. Aurélie. Nicolas. Tariq. Retour. هكذا عندنا ثلاث أصوات كما قلت. Download. Affichage des articles. Nicolas. App backup et cher. Nicolas. Smart. Tariq. Smart TV OIS-bas 2.8.4.apk. Affichage des articles 1 à 10 sur un total de 10. نخدم لكم بتاع دويت كات. هذه مش لا ديرنيير فيرسيون على كل حال. المهم هذه ثاني فيرسيون مليحة. نضغطوا عليها ضغطتين، الأولى عادية والثانية مطولة. هذه ماهيش زيب، ما نفكوا عليها لا ضغط ولا حتى شي، نديرو لها ديبلاسي ديريكت هكذا. Non coché. Supprimer. Partager les. Afficher les détails. Copier les éléments. Déplacer les éléments. Recherche. Liste. Options. Accéder à la page. Stockage interne. Download. ونحوس على دوسي فوكاليز. Aurélie. Nicolas. App backup. Aurélie. Du recorder. Documents Mediafire. Nicolas.zip. Smart TV OIS. Tariq.zip. Un élément. عفوا نحوس على دوسي. Aurélie. App. Vocalise. Nicolas. Vocalise Rex. هكذا. Vocalise Rex. Tariq. Nicolas. Aurélie. Vocalise. Download. Stockage. Accéder à. Options. Liste. Rechercher. Naviguer. Déplacer ici. نديرو ديبلاسي إيسي. Alerte. Déplacement de un fichier. Un élément déplacé vers Vocalise Rex. Vocalise Rex. Affichage des articles 1 à 4 sur un total de 4. بهذه الطريقة ديبلاسينا أو فكينا الضغط على ثلاث أصوات وديبلاسيناهم للدوسي تاع الفوكاليز إكس، و عودنا ديبلاسينا محرك سمارت فويس مع المجلد فوكاليز إكس. صراحة أنا السمارت فويس مازلت ما انستاليتهاش، هي عندي فقط دوك نانستاليها معكم. Smart TV OIS. Tariq. Smart TV OIS. هكذا. Ouvrir avec. Programme installation kit. Programme installation. ندير لها بروغرام انستالاسيون دو كيت. Programme annulé. Installé. هاي انستالي. Programme installation kit. Installation. دوك تنستالا. Programme installation kit. Application installée. ابليكاسيون انستالي. انا قادر هنا ندير لها اوكي فقط ونخرج بابا خلاص، نخرج في الشاشة ليكون داكاي ونحوس عليها وندير لها اوفرير ونكونفيغيرها من تما، بصح ما نطولش عليكم بزاف. ندير لها لهنا بعد ندير لها اوفرير. اوكي. هنا اوكي. Ouvrir. هنا اوفرير. ندير لها اوفرير. Sélectionnez les éléments auxquels Smart TV OIS peut accéder. نعطيوها لي Stockage. Accéder à des photos. Activer. Annuler. Continuer. كونتيني. Alerte. Smart TV OIS. ونحوس عليكم اوكي. Cette appli. Ok. اوكي. Smart TV OIS. Naviguer vers le haut. دوكا
دخلنا للسمارت فويس، يعني وصلنا للطريقة اللي درناها المرة اللي عدات. هي طريقة سهلة. نروحو للجينيا سيتينغ Immédiate. Settings. سيتينغ، بعدها Smart TV إلى OIS Settings. Naviguer جينيرال vers le haut. سيتينغ General Settings. هكذا. General Settings. Naviguer vers le haut. General Settings. Refresh Voices List. Ignore emoji. Immediate Voice Switch via Notifi. Vocaliseur Expressive Voices Data. Alerte. Vocaliseur Expressive Voices Data Folder. Location. Storage. Emulated. Vocaliseur Expressive Voices. OK. نضغطوا على كلمة اوكي، نسحبوا مرة واحدة من اليمين الى اليسار باش ما نطولوش بزاف، باسكو كون نبقاو نسحبوا من اليسار لليمين راح نلقاو الدواسة بكل تاع لي زابليكاسيون بكل حنا. نضغطوا على كلمة اوكي General Settings. ونخرجوا Vocaliseur. مرة واحدة. Retour. نرجعو نديرو رجوع Smart TV مرة OIS واحدة. Settings. General Settings. Voice. Pair Voice Settings. Automatic Language Switching Setup. ونضغطوا على هذه اوتوماتيك لانجويج سيت اب، نضغطوا عليها. Automatic Language Switching Setup. Naviguer vers le haut. Automatic. Refresh Voices List. Use only default. Prefer current interface. Automatic Language Detection by Text Nature. No SIM selected. هذه نضغطوا عليها اوتوماتيك لانجويج باي تكست ناتشر نون سيلكتد، نضغطوا عليها. Alerte. Automatic Language Detection by Text هنا Nature. نضغطوا Russe. عليها باش نحدوا اللغات اللي نحوسوا عليهم. حنا ما تهمنا حتى لغات، تهمنا اللغة الفرنسية واللغة العربية فقط. حنا كاين اللغة الروسية هذه ما نقيسوهاش. Arabe. عرب نكوشيوها. Coché. Français. فرنسي نكوشيوها. Coché. Annulé. OK. ونضغطوا على كلمة اوكي. Automatic Language Switching Setup. Automatic Language Detection by Text Nature. Arabe. Français. بعدها نسحبوا حتى الأخير ونكتب Language. Use what? Continue to use chosen language until another one will be recognized. No SIM selected. هذه continue using non selected، نضغطوا فيها. Alerte. Continue to use chosen language until another one will be recognized. العربية واللغة Arabe. الفرنسية. Français. Arabe. Coché. Français. Coché. Russe. روسية لا. Annulé. OK. ونضغطوا على كلمة Automatic Language Switching Setup. Continue to use chosen language until another one will be recognized. Arabe. Français. وبهذه الطريقة تم ضبط إعدادات الفوكاليزر إكس، يعني أنشأنا مجلد فوكاليزر إكس وضبطنا إعدادات السمارت فويس مع المجلد. في المرة السابقة أعطيتكم طريقة واعرة خفيفة باه ناكتيفيو السمارت فويس لو موتور بريفيري نديرو سمارت فويس، ولكن هاد المرة نعطيكم طريقة ثانية هكا ما نبقاوش على طريقة واحدة. هاد الطريقة طويلة شوي وإنما نوعو شوي. Accueil. نروحو دوكا البارامتر. Écran d'accueil. Page 1. Dossier. Google. Dossier ou Facebook. Paramètres. البارامتر نروحو لونغي سي سي. Paramètres. Affiche. Connexion. Wi-Fi. Données. Config. Compter. Google. Bien-être. Maintenant. Application. Gestion globale. Gestion globale. Naviguer vers le haut. نروحو جيستيون جلوبال لونغي سي سي، هادي دخلنا فيها. بعدها نسحبو مرة واحدة. Gestion globale. Rechercher dans les paramètres. Langue est saisie. نضغطو على لونغي سي سي. Langue est saisie. Naviguer vers. Langue français. France. Clavier. Clavier. Assistance. Correction orthographique. Service de remplissage automatique. Dictionnaire personnel. Voix en tête type. Synthèse vocale. نضغطو عليها لهنا سينتيز فوكال، نضغطو عليها. Synthèse vocale. Naviguer vers le haut. كاين شي هاتف جديد يدير سينتيز فوكال جوجل، ولا كاين اللي يدير سينتيز فوكال سامسونج. Synthèse vocale. Moteur préféré. Synthèse vocale Google. انا ندير سينتيز فوكال جوجل باه نشرح لكم فقط. على كل حال نضغطوا على موتور بريفيري، معناها المحرك المفضل، نضغطوا عليها. Moteur préféré. Naviguer vers le haut. Synthèse vocale. Synthèse vocale Google. ونحدوا على سمارت فويس. Smart TV OIS. Alerte. Attention. Ce moteur de synthèse vocale. Attends. OK. ونسحبوا مرة واحدة حتى نلقاو كلمة اوكي. Ce moteur de synthèse vocale. Attends. OK. Smart voice en cours d'utilisation. Moteur préféré. Smart voice. وبهذه الطريقة فعلنا السمارت فويس مع مجلد فوكاليزر اكس. نقدر نكتبه بالعربية، نقدر نكتبه بالفرنسي دك عادي ومن دون اي اشكال. Accueil. مثلا Retour. Accueil. Accueil. Écran d'accueil. Page 65. فقط Radio. Dossier Google. Presse notification. Rechercher. Dossier Google. Presse notification. نتأكدوا فقط Dossier ouvert. Page 3. نكتبه في Facebook. Paramètres. En business. Les fichiers. APPS. Récupérer. Music to voice. APPS. Les fichiers. En business.
نتأكدوا فقط بلي راهو يهضرنا بالعربية عادي. Web business. Rechercher. Technopanet. عفوا فقط رسائل بزاف لهنا في الواتساب. Plus 213 776 80. Technopanet. Technologie Level. Mini 23 plus 1 128 450 57 33 0 3 226 messages relus. Jean-Tech 357. Accueil. تقنيات شباب الشام كما راكم سمعتوها هو هنا. 60. الهاتف الذكي عادي. وبهذا القدر قد أنهيت هذا الفيديو الثاني معكم. ترقبوني في فيديو إن شاء الله عن قريب. تحياتي لكم، أتمنى أن أكون قد أفدتكم ولو بالشيء القليل. شكرا لمن تابعني، شكرا لمن دعمني. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Technologie Level. Mini 23 plus 1